Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Chaar kul. Kul surah kafirun. Makki surah. Kul ya ayyuhal kafirun. La abudu ma ta'budun. Walantum ma abiduna ma abud. Wala ana abidun ma abadtum. Wala antum abiduna ma abud. Lakum dinukum wal yadin. Surah Ikhlas. Bismillahirrahmanirrahim. Kul wallahu ahad. Allahu samad. Lam yalid. Walam yulad. Walam yakullahu kufuwan ahad. سورة فلق مدني بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد سورة الناس مدني بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس یہ چار کل آپ روزانہ پڑھ کے اپنے اوپر دم کر کے سویا کریں. جادو سحر وغیرہ چیزوں سے بچاتی ہے. ہمارے نبی صلی اللہ علیہ وسلم کا یہ طریقہ ہے, سنت ہے. اس کو ضرور فالو کریں, آگے بھی شیئر کریں. جزاک اللہ.